اذا اصدقائي الحلوين، اوه اوه اوه، شو بكح هذا؟ هاي جيتارك وكيح حسن حسين. انت بس سحبت هاي وقع هذا. مو؟ إيه؟ يعني السبب اني؟ لا السبب هاي. لا اني. لا انت تتهمني تقول لي اني. لا. اني وقعته؟ زعلت اني. اني وقعته؟ مو اني. ليش ما تقول اني؟ اني وقعته. يخاف غطيه عبالي ازعل. عادي حبيبي، اني بسببي وقع، اني سحبت هذا وقع الجيتار، صوتي بعد ما اسويها. خلونا نتعرف على ضيوفنا الموجودين ويانا الحلوين، المواهب والفائزين ايضا. اول واحد عندي حسوني، شلونك حسوني؟ خلي اجيب هذا في اللحظة حتى تحكي براحتك، هذا وحدك الك. هلا حسوني. زين زين زين. اي زين، عرفني بنفسك حسوني. بابا شو اسمه؟ علي. حسين علي. وجده شو اسمه؟ محمد. حسين علي محمد. انت بيا صف؟ هسه راح اروح للثاني. راح تروح للثاني ونجحت؟ اي. درجاتك زينة؟ اي. حلو، شنو الدرس الصعب عندك؟ الرياضيات. ليش عود الرياضيات؟ يعني ما اعرف اقراهن. يعني صعبة الرياضيات؟ شنو الصعب بها الرياضيات؟ يعني ما الناقص والزائد ما اعرفه. اي شنو يعني مثلا هسه اسالك كم سؤال ما تعرف يعني؟ زين 1 زائد 1. هاي اعرفها 2. زين 2 زائد 2. 4. 3 زائد 3. 5. 3 زائد 3. هاي 3 وياها 3 تلخ. 6. 6. زين 5 ناقص 2. ما اعرفها. انت صدق تضوج من الرياضيات، هي ترى بسيطة، انت سويها باصابع، يعني كسر مثل ما هاي 5 انقص منها 2 يبقى ايش قد؟ يبقى ايش قد؟ مش 2 يبقى 3. هاي 3 صار بقت. صباح الخير عليك استاذ وليد. اهلا، صباح الخيرات، يا هلا مرحبا. انا كلش هواية مشتاقت لك بالبداية، والشغله الثانية اعوف الاستوديو واجيك؟ يلا بعد احسن تعوفيهم. استاذ وليد احكي لنا على التفاصيل اللي يمك. صباح الخير اول ياسر، بس ما عرفت من وياي الاخت؟ الاسم؟ استاذ اني هيلين، اني وياك. ها هيلين، مو قالوا على اساس مذيعه جديدة، sorry ما اشوفك من بعيد. اني هيلين موجودة استاذ. اهلا هيلين، اهلا ياسر، صباح الخير. احنا الان مرتبطين بصباحكم سكر عبر الفضائية الرابعة، وياي مجموعة من الاطفال الحلوين. احنا في برنامج هيلا هوب الرابعة FM، كل يوم خميس نستقبل به اطفال موهوبين، وايضا نستقبل بالفائزين بجوائزنا ومسابقاتنا. فالوجبة الأولى عندنا 3، أعرفكم على حسين وعلى كرار وعلى كتشوشة الدلع مالها هي ريماس. صباح الخير عليكم يا حلوين، يا هلا ومرحبا. إن شاء الله تقضون ويانا وقت ممتع مع مواهبنا. حسوني عنده موهبة يغني، يخبل من يغني، صوته حلو وحافظ هواي. تلزم جيتارك وتغني لنا حسوني؟ توقف أحسن؟ توقف احسن حتى تطلع بالكاميرا. شو تقول؟ يلا اوبا، يلا خلينا نشوف ايش راح يغني لنا حسوني. يلا اوبا، يلا. راح اغني مارادوني نص العالم. ماليش؟ مارادوني نص العالم. يلا غني لنا. ورادوني نص العالم ومنعول قلب الرادع، دمر فاجي العشق من كل يجرف فاجي وطيحت التفاحة. زين هاي وحده بعد. انت انا اعرفه بابا يحب الاغاني القديمة، وانت تغني اغاني قديمة تراثيه. هذاك اليوم غنيتي فراقهم بتشاني، مو؟ والله شو غني لي غني لي. بفراقهم بتشاني بيها المدلل زعلان. ايه ويا قهوتك عزاوي فيها المدلل زعلان. الله. زين اغاني اطفال ايش حافظ؟ اغاني كرتون، اغاني اطفال، ايش حافظ؟ ماما جابت baby. شلون بالله شو غني يعني؟ ماما جابت baby، baby حلو صغير، يا الله حبيبي شو حلو مغندر. كل واحد مقطع. الصيصان شو حلوين، عم بيدوروا حول أمهم مبسوطين، شربوا مي قالوا هاي، عم بيدوروا حول أمهم مبسوطين. مبسوطين، واحنا مبسوطين بيكم هنا. صفقوا له صفقوا له. عافية عافية عافية. خلينا نتعرف على كرار. شلونك كرار؟ زين. يا سلام يمه خوفتني. كرار انطيني اسمك الكامل. كرار بابا شو اسمه؟ حيدر. وجدك شو اسمه؟ جاسم. كرار حيدر جاسم. انت يا صف؟ ثاني. ثاني؟ اي. يعني مثل حسوني. شلونك مشطوري؟ اي. وشنو الدرس تضوج منه؟ اكو درس تضوج منه لو كلهم حلوين؟ العربي. العربي؟ شنو الصعب بالعربي؟ لا لا خليه لا تلعب يا حبيبي. اي شنو الصعب بالعربي؟ مال الاسد. الاسد شنو هذا الاسد؟ اسمها اليوم المدرسة. يوم شنو قصة هاي انشاء شنو؟ لا اليوم المدرسة. شنو ايش بيه صعب؟ كتبوا مرتين. يعني رياضيات لو شنو؟ ها لازم تكتبه مرتين؟ اي. وزين انت شنو ضعيف بالاملاء مثلا لو شنو؟ ها؟ افوج من الكتابة. افوج من الكتابة. ليش؟ لان ما احب العربي. ما تحب العربي؟ اي. بس لازم يعني اللغة العربية، احنا بدنا نحكي عربي هسه مو صحيح؟ اي. لا تحب الانجليزي يعني تتعلم انجليزي ازيد؟ لو شنو يا لغة تحب انت؟ الانجليزي احب. تحب الانجليزي، زين انجليزي تكتب؟ ايه. ممكن؟ الحرف والحرف وهاي. العربي همين نفس الشيء، مثل ما الانجليزي العربي همين نفس الشيء، ترى سهل ترى. لا تقول اكره اللغة العربية وشلون، لا كل سهل. انت بس ركز على الموضوع راح تحبه صدقني، ماشي؟ ايه. انت ايش عندك هوايات؟ شنو شو يعجبك تسوي؟ هنا أنا يغني حسين، انت شو يعجبك تسوي؟ احب صوت جدتي. صوت جدتي يعني همين اغنية؟ ايه. اشوف والله شلون هاي. احب صوت جدتي حين تزور بيتنا، حبها حنينة بعطفها تحيطنا، حبها كريمة حين تساوي بيننا، وما نحب كلنا فنمتلئ البيت بها وهي به تجمعنا. حلو، زين همينة ترسم، همينة تلعب رياضة، شو تسوي انت؟ العب رياضة وارسم. شنو الرياضة تلعبها؟ طوبة. طوبة؟ عجبك الطوبة؟ ايه. يا فريق تشجع؟ يا فريق تشجع؟ لا فريق. ها؟ الأول. يعني فرق ريال مدريد برشلونة المن تشجع؟ لو ما تشجعهم ذولا ما لك علاقة بيهم. أشجعهم. تشجعهم اثنينهم؟ عافية عليك، شكرا كرار هسه ارجع لك، خلينا نشوف بنوتتنا الحلوة ريماس، مرحبا ريماس. شلونك؟ زين الحمد لله. يا اهلا، تعالي تقربي شوية تقربي. ريماس صديقتي من هي صغيرونه، كانت يعني قبل كم سنة كان عندي حفلات، كانت تجي ببيتها تجيبها تجي مو ودلع مالها كتشوشه، قولي ليش يسموك كتشوشه؟ ابوي سماني كتشوشه دلع؟ بيا صف كتشوشه؟ صف يعني خلصت الرابع طبت بالخامس. بالخامس، عافية عليك، وشطوره مو؟ اكيد شطوره مبينة. هم عندك دروس صعبة؟ لا كلها سهلة، مو مثلهم يعني الهجوم العربي. شنو المشاكل اللي صادفوها بالمدرسة كتشوشه؟ ما عندي. يعني هم عندكم معلمات يضربون او شيء هذا لو ماكو؟ ها زينين كلهم؟ وكاحات منا. هم يضوجون منكم مرات المعلمات يقولوا لكم مرات اكو طلاب يغشون. ها الغش ما حلو. مجربه انت بتغشين لو ما تغشين؟ انت شطوره مو؟ اي لان حرام. يعني مو بس حرام، ما حلو انه واحد يغش يعني اصلا. يعني اذا غشيت شلون راح انجح؟ يعني انجح اصير كليه ما يصير. بالضبط، لانه انت راح توصلين لحد الكلية بعدين شلون يصير طبيب غشاش لو مهندس غشاش، ما يتعود على الغش واحد. زين انت شلون توزعين وقتك بين الدراسة والشغل بالبيت وتساعدين ماما وشلون؟ يعني اول شيء من ارجع من المدرسة اخلص دروسي. نعم. ويلا يعني اقعد اساعد ماما. ها تخلصين دروسك وبعدين تساعدين ماما بالبيت. وراضين عنك؟ اكيد. شنو الشغل تشتغلي بالبيت؟ انظف غرفتي. اي لا، عم تساعدين ماما؟ شنو تغسلين مواعين لو شو تسوين؟ مرات اكنس وهي ماما يعني تسخرني. تسخرني، ضايجه من الموضوع. والعب ويا اخواني. زين، من ماما تسخرك انه تقومي بموضوع، انت يعني متقبله الموضوع لو تقولين اهو؟ نص نص. نص نص. ها، مهم حقها ماما تساعدي، خطيه تتعب، مو؟ انت ايش عندك خوات، اخوه؟ عندي اخت واخ. اخت، شو اسمهم؟ اختي لانا واخويا سامي. تحياتنا لهم، قول لهم هلاو. يعني هم اكو كتشوش لو بس انت كتشوشه؟ لا، بس انا كتشوشه. هم دلعهم شنو؟ يعني بس ما عندهم دلع. ما عندهم يعني دلع. بس يعني اخويا سامي دلع سمسومي بس. okay، حسوني، شلون البرنامج هلا هو بالرابعه؟ حلو؟ اي. حلو، السماعة تستفاد منه؟ حلو، يعني انت شاركنا كل اسبوع، ها؟ حلو. كرار ايضا، شلون تشوفين البرنامج؟ انا اشوفه ويا بيبي، لان بيبي دائما تتفرج، فانا اشوفه ويا بيبي. اها، تشوفي وتسمعي. عجبتك الفكرة انه تشاركين ويانا؟ اي. يعني فد شيء حلو. اي. زين، احنا اليوم عندنا جوائز من الفهد Toys Center، okay؟ انت تحب الموسيقى حسين، فتريد انطيك آلة موسيقية لو تريد رسم لو شو تريد؟ لو شغلة رسم؟ آلة موسيقية، مو عرفت راح تختار الموسيقى. هسه من تطلع تاخذ جائزة. انت شو تريد كرار؟ اريد سيارة. سيارة؟ لا، احنا ما عندنا سيارة، عندنا جنطة من حقيبة بها الوان ورسوم وشغلات، وعندنا آلة موسيقية اورج، وعندنا لعابات. ها، اي، شو تسوي باللعابة انت؟ شنو انت قبل بنية انت؟ لا لا، اكو ها؟ اكو مال هذا مال box. مال box؟ لا، ما على المرة الجاية، على المرة الجاية. فتريد من رسم حقيبة؟ تحب الرسم انت لو لا؟ لا، ما. ما تحب الرسم؟ ليش ما تحب الرسم؟ لا، عاد اخذ لك آلة موسيقية اورج تتعلم الرسم، مو؟ انت شو تحبين هدية؟ الرسم. ها؟ الرسم. الرسم تحبين؟ اوه، هذه راح تفيدك، الجنطة بيها اشكال الوان الرسومات والالوان الحلوة. حلو، انا اشكركم هواية وونستوني اليوم، حتى نستقبل باقي الاطفال ايضا ويانا، وتوعدوني تكونون شطار دائما وتشاركون بالبرنامج دائما، مو؟ حسوني، شو تريد تقول؟ قبل ما تقول لي bye bye. يعني هاي الإذاعة كانت حلوة بصراحة، يعني يعني الهدايا هم حلوة. ان شاء الله تعجبكم دائما، واريد اسمع صوتكم دائما، تقولوا لي الو وتجاوبون على الاسئلة وتشاركون وياي، okay حسوني؟ كرار، شو تقول انت؟ حلوة الإذاعة. انت مبين وكيح انت. مو؟ ما اقول له اي والله. تخبل الإذاعة. تخبل الإذاعة، ان شاء الله دائما تابعنا على الرابعة، okay؟ حتى تشارك بالبرنامج. كتشوشة، تابعينا دائما؟ اي. ان شاء الله. انا حتى يعني مال الكبار هم اتابع. ها، البرنامج ايضا يومي عايش اللحظة ايضا تتابعينه ان شاء الله ويا بيبي. تحياتنا لبيبي فايزه. شكرا لكم، وتفضلوا اخذوا هداياكم، تفضلوا اخذوا هداياكم. كتشوشه، قومي اختي ذيك اللعابات. ها، انت رسم، هاي الرسم، ها الرسومات. اي، ساعدهم عمو حسن، ساعدهم. واحدة من السبورات، ايوه، الجنط من الرسم الجميلة. اي نعم، اي لون هي تريد خلي تاخذ، هي بالنهاية نفس الالوان. تعال كروري حبيبي، وهذا حسوني، انطيه هديته ايضا. الجوائز مقدمة من الفهد Toys Center. okay، شكرا لكم. شكرا هيلين، شكرا استاذ وليد. نعم هيلين. اطالب بهدية. طالبين بهدية، هذا الجيتار. لحظة، خلينا نعطي الجيتار لحسين. هديتي موجودة. والله عندنا لعبتين، تعال خذي لعابة. اريد. بس تجي تاخذيها اثناء البرنامج، تجي تاخذيها اثناء البرنامج هسه. الاعياد من نكبر نحاول نصغر نفسنا يعني حتى اني هالقدوتني اريد هديه ترى. هسه انا اطلب اغنية الصيصان حتى. والله ياسر وهيلين الان مستمعينا يعني عبر البث المباشر، الكل يريد يشارك، يريد يرجع طفل يعني الموضوع. فعلا والله جد، يعني هاي احلى وقت احنا ممكن نمر به، ايام الطفولة، ونشتاق له كلش هواية. شكرا لك استاذ. شكرا لكم. شكرا من اذاعة الرابعة. هذه انتقالة جميلة بصراحة من التلفزيون للإذاعة.